أدي أبي عاوز له مسمن تتعرقنا حشنا مس أبي مس إساياس كن مس إساياس معراء بحنسا علينا ولدنا توالدنا إنا أبزأوا نزي أجي كبير حزن كبير نبعات أكلنا عن عيننا دكنا بخار عند تحارد حلفنا إنا زي أخن حلفن كلنا إتنا يقدم نكاد أنتي جزية ملؤ باهي لسلاسة زنوارة جزية موائل نسو ترسعه حجي من تعلنا أكبر حزني لازمني أنا بس أيجي سكع حجي تقراين إلى إثيوبيا كنت حاول فقط نبر دسي بدنا سلام كنا بردك أنا هنرئي زموته ما يتولى زي ما ترى عينا لك أنا هنرئي دسي بدنا محمر يملسن كويلنا كم إنا هنقبر ده دحا سلام كن فتحي سلام بعلو تردي وقفة كبرنا كل خبرنا عدنا سلز هلو كل خبرنا يا أخي جيب لين ያስፈልጋታል ኢትዮጵያ ሶስት ነገሮች ያስፈልጋታል አንደኛ ሰላም ሁለተኛ ልማት ሶስተኛ የባህር በር ኢትዮጵያ መዘጋት አይገባትም ህዝባችን አሁን 130 ሚሊዮን ነው በሚቀጥሉት 25 ዓመታት 200 ሚሊዮን ይሆናል እንዴት በ2 ሚሊዮን ማህበረሰብ ጥቅም የ200 ሚሊዮን ህዝብ ጥቅም ይዘጋል ፌር አይደለም ዓለም አቀፍ ህግ አይደለም ሎጂክም አይደለም በጣም አሳፋሪ ነው 30 ዓመት ተኝተናል አሁን ነቅተናል ጥያቄያችን እንቀጥላለን ሰላምም ልማትም ባህር በርም እናሳካለን ባህር በር ላይ እንድንወጣ ያደረጉን ጠላቶች ለ60 ዓመት ለ70 ዓመት የሰሩ ጠላቶች አሁንም ስራቸውን ቀጥለዋል ከባህር በር እንድንወጣ ያደረጉን እነሱ ናቸው እኛ ተሳስተን ተባብረን ሊሆን ይችላል የኛ ልጆች ተሳስተው ትብብር አድርገው የባህር በር ጥቅም ያልገባቸው በወጣትነታችን ተቀስቅሰን አምነን እኩልነት መስሎን ትብብር አድርገን ሊሆን ይችላል ዋነኛው የአጀንዳ ባለቤት ኢትዮጵያን የባህር በር የማሳጣት አጀንዳ ባለቤት ግን ታሪካዊ ጠላት ነው አሁንም ቀጥሎበታል መከላከያ ሰራዊታችን እናጠናክራለን ልማታችን እናፋጥናለን ባህር በር እናገኛለን ቀይ ባህር መልሶ ለመጠየቅ የሚሰጋ የሚጠራጠር ትውልድ መፈጠሩ የስነልቦና ስብራት አካል ነው አንችልም ብሎ ነው የሚያስበው እኔ ላረጋግጥላችሁ ወዳለው ኢትዮጵያ ትችላለች ኢትዮጵያን የሚያክል ሀገር ኢንካፕሱሌትድ ሆና ለልጆቻችን መሸጋገር አለበት ብሎ ማመን ተገቢ ሐሳብ አይደለም በሰላም በዓለም ሕግ መሰረት ኢትዮጵያን ከዘጋት በርና ድሃ ካስባላት መጠሪያዋ መገላገል አለባት ብለን ስለምናምን በየትኛው መድረክ ከኢትዮጵያ ጋር በሰላማዊ መንገድ ለመነጋገር የሚፈቅድ አካል ካለ እጃችን ከምን ጊዜውም በላይ የተዘረጋ ነው سلام كبرات تخاتل تليلو تي في كما يصنيحكم تملسنا مصيناكم لنا جنبار حزباو معبل برجيدنا حمدو يا عبيت الدبلوماسياتنا سرحه معباليتات ناي كبابينا ناي مريتون نا تخاتله ناب وعلا ناي ورح 11 يساغرالو دحري استوسنه معالتات ورح 11 اب علت 15 انت زي تقاقيه وعلى ناي جنبار حزباو معبل برجيدنا حمدو ككايد وسينلو Say one day.
يا زجنبار حجي أب كبابينا زمعبل زلو معباليتات كله نخوينات انفت ناي شعبية هوحات كم اون ناي فانو مدلوات منقسي إثيوبيا كم اون عبيتن كم معالتنا معالت زوسخ زلو حيل سلام سراويت ناي حرامريت تقراي تبيف زيتات حاويسو زجنبار مس كلتي أبت خبابينا زمعبل زلو نعو عبر بحياو عيلة هزبي كدحني كبقسي حجي قداي دبلوماسي قداي بايتات صنحي كقبر صنحي نطفتات عويته نابت قندي هزبنا زدحنلو من قدتات كساقر ودي اللخو سلازي وعلا خدالي إلنا له جنبار هزباو معبل برقيدنا حمدو سو كلنا بنخلو عقمنا ببزلنا قداي بوليتيكا زعود بوليتيكا حجز قداي دبلوماسي عقمتات زلو أب قداي دبلوماسي نطف أب تحزاناي فاينانس أب أواد دمانا عقم سب أب كله إن كل يابتي حج خطو زدل زلو عقم وتهدرا وحيلي أبون عقم لأن حجز يخساتفه قباي كقبر يزبل كلنا عقمنا خنا بركت من قدي تخفيت لنا له سلازي جنبار هزباو معبل برجينا حمودو دحروا على 15 ورح 10 حدا عب نجر حزو كوتصن حدا حدش نجر كسمعنان ناي كلنا تثبيتيو شو إز جنبار إز خعوت هزبنا خدحن أب هاجرنا ونكناتو عقمنا خنحجزو يجبعناي عتازني حفرو جنبنا كدفرو ودي ما يكدفرو عيي كدفرو جنرال كدفرو هيودي عتازني حفرو رجلنا يكدفرو هيودي حفرو يا جنبار هزباو معبل برجيدنا حمدو عكذا يكدفرو عتازني حفرو نحما كدفرو يا إذا حجي نري أزلنا سقيلكا أبز قالس زينب ورا أكلات ألف تبلستي ألف زينة صاروا ألف خفاء استعتقوا ألفي إذا قالس خعوت زيد ليو نزمن إسي جنزبون دامن شتو جنزبون دا قحطو كنوبرو أب سدة عد ملك عم زمنيو زقبرو زلو نري لنا بقول جلة عاكيبهم تواداديبهم بتصبي بالنت بخفاء بطعمي بزخفاء بزورده أجباب نز جنبار مخنيات فتيرهم بزم سلسته تعسيرهم على بحال زلو والكسبات بو مخنيات بمقبار قبل على جنبار زدلن زيدلن نجارات كفتصمو كبلو خزاربو نريا مالنا سلاز إذا ملكتنا يمنتاي انت دعيلنا إت جنبار كان معالتنا حيللو زخدلو منجد زخدلو زلو منجدي زنت سري زجنبار كاب شومنت سنة خسابلومي أزيم عبيت سرحات سريحلو نعو جمجمو نعو أتصافيفو نعو ريو زقودلو مليو حج خانا أبو على أتلو سو أبزو على عبيت نجارات كنسمعنا دحرزو على نابي قطو مخانو فلوتيو بوليتيكانا عدنا ونكساب شعو يتسن نحدي زبلي سو نزجنبار نحنا بزكالنا عقمنا كنعوتو من قسقاسات كنجمر يقبعنا ايو كبرات حوات عفروي السرايا كدفرو يا شباب كدفرو صحراي كدفرو عنتواي كدفرو يا شباب كدفرو هاي انا رايو نزو كل من اسي بقى جنزبون دا منچتو اب سدت كوفي لمرات يطم نابرهم كغبرز دلي معاتم نعو سلازي اخللهم نعو سلازي تسخعلهم زحاسبو سلازي سمرلهم حجنا زجنبار كهرمو بزح منقدتات كنادي صنيحم مخال مسانو بواغازم ثلاثه سبات والقسبات تاسيرهم زلو بواغኦም اب لعل جنبار صيقتات كفصمو بسم زمول قسبات تاسيرهم زلو بوليتيكا خسرحو لعلن تحتن كبلو نريم علنا
ላዕልን ታሕትን መበሊኦም ከዓ ፍሉጥ እዩ እዚ ግንባር ከይዕወት ጥቕሞም ከይውሕዶም ጥቕሞም ከይጎድሎም ኣብ ልዕሊ ዝግንባር ኣብ ልዕሊ ዝመንእሰይ ኣብ ልዕሊ ብርጌድና ሓመዱ ታሪክ ዘይርስዖ ታሪክ ይቕረ ዘይብሎ ጓሓፍ ዝኾነ ፀይቅታት ይፍፅሙ ኣለዉ ስለዚ ነዚ ክንስዕር ኣለና ካብ ስዊዝ ከምዚ ኮይኑ ካብ ጀርመን መግለፂ ወፅዩ ካብ ደኒማርክ ባ እዚ ውልቀ ሰባት እዮም ዝሰርሕዎ ዘለዉ ናይ ውልቀ ሰባት ስራሕ እዩ ውልቀ ሰባት እዮም ነዚ ግንባር ንምህራም እቲ ንሪኦ ዘለና መግለፂታት ናይ ጨናፍራት መሲሉ ዝወፅእ ዘሎ ንሪኦ ዘለና ናይ ውልቀ ሰባት ንግንባር ንምህራም ዝጥቀምሉ ዘለዉ እዩ ተጠንቀቕ ኣታ ህዝቢ ኣታ መንእሰይ ቃልስኻ ሓሉ እዚ ግንባር ዝኸዶ ዘሎ ኣስተውዕለሉ ቃልስኻ ክዕወት ነዚ ግንባር ደግፍ ቃልስኻ ክዕወት ነዚ ግንባር ሓግዝ ቃልስኻ ክዕወት ትማሊ ዋጋ ዝኸፈልካሉ ኣብ ምዕራፉ ክበፅሕ ነዚ ግንባር ክትሕግዝ ይግባእካ እዩ ኪንኡ ኣብ ስደት እናበለኻ ኣብ ስደት እናንፀርፀርካ ኣብ ስደት ረዳእ ዘይብልካ እናጠፋእኻ ሃገር ከለካ ሃገር ዘይብልካ ክገብሩኻ እዚ ሕጂ ትሪኦ ዘለኻ ድራማታት ይሰርሑልካ ኣለዉ እዞም ተበለፅትን ዘይነፀሩ ንብሎም يا كبرات خاتل تلو تي في شعبيا زي فيديو زي أحد سبي سيد لي سلازي شعبيا دحرزي ناي بعال جيتها شوردا ريدوان حسين زلوم لعلوت سبا سلطان منقسي إثيوبيا كومون من محدار كل العفار بريزيدنت كل العفار زلوم أمريت عفارن أب دوب إيرتران إثيوبيان أب كبابيتات بوري عدت جيرم نيرم إذا عدت زي مقبارم شعبيا دكا سلازي خلقا استفالالي من قسقاسات وتهدراو من قسقاسات كتقبر كأني هلا أب تقراي ون حدا عبي وتهدراوي سلطنا كايدالا مخنياتو زي أرم سبعة بهذا حالة زرعنا شعبيا زي سلطنا تيو كومون مسفانو عبيتو علات فتسي مالا نفانو ملو دقف كتقبرو لشعبيا وسينا لا بجاكات كتقبرو تسنحت حجي ملو بملو نفانو معتاق نفانو مدقاف نفانو أخر حيل مهب وسينا لامس هو واحد كوينا دحرزا نايب عالقيت هاتشو ردا ريدوان حسين بريزيدنت خلال عفار زلوم أب جاف دوب إيرتران إثيوبيان كبابي جنبار بوري مبصحهم سعيبو شعبيا كم زنرئي زلنا استفال عليه من قسقاسات وتهدراو من قسقاسات كتقبر ترألا بتعمي أب كبابي تاتاب كل الدوبات كاب حجر جميركا خساب بوري زلو خبابي تات سفيح وتهدراو من قسقاسات كتقبريات الرأزلا دحرزي بفلاي دحرزا بعال جيتاچون ريدوان حسينن أب دوب عسب ناي بعال بوري مبصحهم سعيبو بز ناي بعال 71 كيلومتر قوبوتات مسعالي أب سفيح بوتاتات يم عودت أكايدهم جيتاچو ردا بريزيدنت جيتاچو ردان ريدوان حسين بريزيدنت ناي كل العفارن زلوهم مالتي دحرزيا شعبيا دقاس هيرخبتن اي دقستن عقلات بيبا نهوحات تدالو إلا سراويتكم اب تدنقق غبر إلا نفانو خا اخل زخونه حجز بقى الله زبهال ناي شعبيا اصوارات الله زبهال وتهدراو حجزات نافانو فانو زخونه صقمات تغاطيموم اب مقاله خيترفو تهدراون حكمنا وحجز زرخبلو ادالي الله شعبيا سو
حجي تمالون قليسي نيره زي لفعاتي تسفاز بهال تخوينات أبزلنايو نايتقمتي أبزورح نايتقمت أبزلنايو سومنات كوينات كجمر يخيل يلو زي لأخنا هو واحد باندانا هو واحد مقابريانا هو واحد زبهال زي سبز أنا سب برهانة لفعاتي تسفايلو زاتو نسو أبز حجي قربا معالت تاتسي كوينات كجمر يخيل يلو اسو زبولو خا ناي هو واحد بهليو نسو زربو ناي هو واحد زربايو نسو زصحفو ناي هو واحد صحفي سلازي ابي احمد كجمر يخيل كوينات زبلنا زلو بعلم كم زتريو زلخم مدلاوات ناي كوينات يغبرو سلازلو حسبو از مدلاوات زي قليل غير زردو سبالو ግን ከዓ ቀሊል ኣይኮነን ጽባሕ ንግሆ ቀልጢፉ ክዓርፍ ዝኽእል ኣይኮነን ናይ ውክልና ኩናት ስለ ዝኸውን ብጣዕሚ ነቲ ኣብቲ ከባቢ ዘሎ ሕብረተሰብ ናይ ኤርትራን ትግራይን ብጣዕሚ ክጎድእ ዝኽእል ኩናት እዩ ሶ ሻዕብያ ኣብዚ 3-4 መዓልቲ ኣብ ኣዝዩ ጽዑቕ ዝኾነ ወተሃደራዊ ምንቅስቃሳት ተጸሚዳ ዘላ ዝተፈላለዩ ኣጀንዳታት እውን ክተውፅእ ንሪኢ ኣለና ኢና ምክንያቱ ነዚ ሕጂ ትገብሮ ዘላ ነዚታት ኣንፈቱ ንምስሓት ብዙሕ ኣጀንዳ ፈጢራ ገሊኡ ኣብዚ ናይ ሳሚ ሽኮርዲ ዝበሃል ኣብኡ በታኒ ዝኾነ ዘረባታት ትሕልፍ ኣላ ገሊኡ ፊሊጶስ ደገለመለ ዝብል ኣጀንዳታት ተሰሪዑሎ ኣብ ውሽጢ ኤርትራ ኣጀንዳ ንምቕልባስ ኣብ ልዕሊ ሕብረተሰብ መረታ ሰበነ ከምኡ ኢሉ ክሳብ ማዕረባ ዝቕፅል ዘሎ ግፍዕን ጭቆናን ምእሳር ዜጋታትን ምእሳር ቆልዓ ሰበይትን ምዕፃው ገዛውትን ምዕፃው ኣባይትን እዝታት ያተካይድ ዘላ ሻዕብያ እዚ እንታይ ኩሉ እንተዳይልና ነዚ ኣብ ዲያስፖራ ዘሎ ሕብረተሰብ ኣቃልብኡ ንምስራቅ ንማሕበረሰብ ዓለም ከዓ ንምድንጋር በቲ ምስ ህወሓት ክሳብ ዓደ ምሓራ ኸይዳ ምድላዋት ኩናት ተካይዳ ኣላ ብሓፂሩ ድሕሪዚ ዝበልኩኹም ጉዕዞ ድሕሪዚ ናይ በዓል ሱመሃቡን እዚ ሬድዋን ሁሴንን ጌታቸው ረዳን ርእሰ መምሕዳር ክልል ዓፋር ፕሬዚደንት እዚ መንሽሙ እዚኦም ዘለውዎ ምንቅስቃስ ምግባሮም ኣብ ከባቢታት ጎቦም ሰዓልን ግንባር ቡሬን ብቲ ከባቢታት ናይ ዶብ ኤርትራን ኢትዮጵያን ሰፊሕ ምንቅስቃሳት ዑደት ምግባሮም ስዒቡ ሻዕብያ ኣብ ተጠንቀቕ እያ ዘላ ኣብ ዓቕሊ ፅበት እያ ዘላ እንታይ እዮም ክገብሩ ንምንታይ እዚ ዑደት ምክንያቱ ስኢሎም እዞም ሰባት እዚኦም ላዕለዎት ሰበስልጣን መንግስቲ እዮም እንታይ ክገብሩ እዮም ናብዚ ንብሎ ዘለና ከባቢታት ዑደት ገይሮም እንታይ ስለዝተደለዩ ናብዚ ከባቢታት እዚ ዑደት ተገይሩ እዚ ንሻዕብያ ድቃስ ከልዩ ዘሎ ዑደት እዩ ድቃስ ከልዩ ዘሎ ኩነታት እዩ ሶ ሻዕብያ ከምቲ ንብሎ ዘለና ኣብ ኩሉ ከባቢታት ኣዝዩ ሓያል ዝኾነ ወተሃደራዊ ምንቅስቃስ እናገበረት እያ ትርከብ ከምቲ ዝበልኩኹም እቲ ምንቅስቃስ ወተሃደራዊ ምንቅስቃሳት ኣብ ኩሉ ከባቢታት እዩ ዘሎ ብዓዲ ቀይሕ ጀሚሩ ክሳብ ዛላምበሳ ዶብ ኣሎ ብፆረና ጀሚሩ ክሳብ ጉርህስርናይ ኣሎ በዚ ናይ ዓዲ ኋላ ክሳብ ራማ ከባቢታት ኣሎ ብኦም ሓጀር ዘሎ ከባቢታት ንሕሞራ ዘፀግዕ ከባቢታት ኣሎ ብዓሰብ ብኩሉ ከባቢታት ክሳብ ጎቦታት ሙሳዓሊ ሰፊሕ ዝኾነ ወተሃደራዊ ምንቅስቃሳት እናገበረት ትርከብ ኣራዊት ሰራዊት ሻዕብያ ማለት እዩ ስለዚ ሻዕብያ እዚ ኩናት ከይቀደሙኒ ብፍላይ ከዓ ብፍላይ እዚ ሰራዊት ሓይሊ ሰላም ዝበሃል ናይ ትግራይ ናይ ቲፒኤፍ ናይ ሓራ መሬት ትግራይ ንሱ ትግራይ ሓራ ከየውፃእ ምክንያቱ ኣብዚ ቅድሚ 4 መዓልቲ ሓደ ወሳኒ መምርሒ ውፅኢ ኣሎ ሰራዊት ሓይሊ ሰላም ትግራይ ቲፒኤፍ ኣነ ሕጂ ክገብሮ ፀናሕኹ ይኣክል ክሳብ ሕጂ ወተሃደራዊ ስልጠና ገይረ እኹል ዝኾነ ወተሃደራዊ ስልጠና ሰራዊት ክድሕን ኣለዎ ኢልና ዝሓዝናዮ ቀዳማይ ኣጀንዳና እውን ዕዊትና ኣለና ማዕልያ ዘይብሉ ሰራዊት ኣድሒድና ኣለና እኹል ዝኾነ ወተሃደራዊ ስልጠና እውን ወሲድና ኣለና ሰራዊትና ኣብ እኹል ዝኾነ ወተሃደራዊ ብቕዓት እዩ ዝርከብ ካብ ሕጂ ንድሓር ናብ ውሽጢ ህዝብና ክነኣቱ ኢና ህዝብና ክነድሕን ኢና ህዝብና ክነድሕኖ ኢና ናብ ውሽጢ በቃ ብሕጂ ንገብሮ ጉዕዞ ናብ ውሽጢ ትግራይ ናብ ማእኸል ህዝብና እዩ ኢሉ መግለፂ ውፅኢ ኢሎ እዚ እውን ንሻዕብያ ድቃስ ዘይህብ እዚ እውን ንሻዕብያ ድቃስ ዝኸሊ ትግራይ እንድሕር ዳ ብሰራዊት ሓይሊ ሰላም ትግራይ ሓራ ኮይኑ ትግራይ እንድሕር ዳ ብሰራዊት ሓይሊ ሰላም ትግራይ ብቲፒኤፍ
ነፃ ወፂኡ ሻዕብያ በይ ኮይና ክትዋጋእ እቲ ኮይናት ኣብ ዶብ ኤርትራን ኢትዮጵያን ክትገብሮ ይደለየትን ኣላ እቲ ኮይናት ኣብ ዶብ ኣምሓራን ትግራይን ንባዕላ ኣብ ማእኸል ትግራይ ኮይና እቲ ኮይናት ናብ ዶባታ ክትፀግዕ ናብ ከባቢኣ ክትፀግዖ ትደሊ ኣላ ኣብ ከባቢኣ ኣብ ዝተፀግዓሉ ናይ ቋሕሰም እዩ ሻዕብያ ንምጥፋእ ብመንግስቲ ኢትዮጵያ ይኹን ብግንባር ህዝባዊ ማዕበል ብርጌድና ሓመዱ ይኹን ብሰራዊት ሓይሊ ሰላም ትግራይ ይኹን ስለዚ ሻዕብያ እዚ ኩሉ ምንቅስቃሳት ብደቂቕ ተኸታቲላ ኣብ ዕረፍቲ ዘይብሉ ወተሃደራዊ ምንቅስቃሳት እያ ትሸይማ ዘላ ንባዕሉ እዚ ኣብ ኢትዮጵያ ህፁፅ ጉባኤ ዝገበረ ፖለቲካዊ ሓይሊ ናይ ትግራይ ውድብ ስምረት ኣቃውማ መንግስቲ ሒዙ ምውፅኡ እውን ሓደ ዓብዪ ሻቁሎት እዩ ንህወሓትን ንሻዕብያን ምክንያቱ ኣብ ዝሓፀረ ግዜ ትግራይ ከድሕንዋ ኣብ ዝሓፀረ ግዜ ንሻዕብያ ክቀልዕዎ ምዃኖም መንግስታዊ መዋቅር መንግስታዊ ኣቃውማ ሒዞም ወፂኦም ኣለዉ እዞም ውድብ ስምረት ዝበሃሉ ከምቲ ዝበልኩኹም ሰራዊት ሓይሊ ሰላም ትግራይ ትፒኤፍ እውን ኣብ ተጠንቀቕ እዩ ዘሎ መንግስቲ ኢትዮጵያ እውን ሰራዊቱ ኣደልዲሉ እዩ ዘሎ ኣፅዋራቱ ድሮናቱ ኩሉ መካናይዝ ዝበሃል ናይ ሰራዊት ኢትዮጵያ ዝተራቀቀ ኣፅዋራት ዝውንን እዚ ኣብ ተጠንቀቕ እዩ ዘሎ ስለዚ ሻዕብያ በቃ ኣብ ዓቕሊ ፅበት በምሓራ ጌራ ንኣብይ ኣሕመድ ንመንግስቲ ኢትዮጵያ ሰላማ ኣብ ምዝራግ ፖለቲኮ ኣብ ምፍንጣሕ ብዘይ ምቁራፅ መዓልታዊ ሓገዛት እናገበረት ትርከብ በዚ ብደቡብ ብራያ ንህወሓት እኹል ሓገዝ እናገበረት ንህወሓት እናደገፈት ንህወሓት እናደፈአት እቲ ከባቢ ሰላሙ ትዘርገሉላ ወተሃደራዊ ምንቅስቃሳት እናገበረት ብሸነኽ ዓሰብ ካብ መንግስቲ ኢትዮጵያ ኮርዮም ዝወፁ ካብ ክልል ዓፋር ኮርዮም ዝወፁ ደቂ ዓፋር ኢና ዝብሉ ንዕኦም እውን ዝተፈላለየ ስልጠናታት ኣብ መሃብያ ትርከብ እዚ ኩሉ ንሻዕብያ ናይ ጥፍኣታ ፃዕሮሞት ፃሕተርተር ትብሎ ዘሎ እዩ ዝኩሉ ንሪኦ ዘለና ስለዚ እዚታት ተሓዋዊሱ ካልእ እቲ ናቶም ዌብሳይት እውን ዝተፈላለየ ፃሕጋር ዝኾነ መግለፅታት እናውፅአ እዩ ዝርከብ ኣበይ ኣሎ ፅንሑ ከሪአኩም እየ ያ ኣብዚ ንህለኩም መንግስቲ ኤርትራ ትግራይ ናይ ሃገርነት ኣፍልጦ ዝህበሉ ዛዕባ ምስ መራሕቲ መንግስትን ዓበይቲ ዓድን ካልኦት ዝምልከቶም ኣካላትን ኣብ ኣስመራ ዓሚቑ ዘተ የካይዳሉ እዚ ሕጂ እንታይ ንምፍጣር እዩ ኣቓልቦ ተጋሩ ንምስሓብ ዝዝገርም رأي وزون أم عرب تقرأ زقبر تمازابلت ناي مملاس كيدي منقس يرترا بعبي دما ودب هوحات زي فلطون زي تحوسون جهود كخوني الكام حساب يوهنا يبلالو مخنياتو نتي تمازابلت ناي مملاس ناي معرب تقرأ زخونه متنو خياتن رابشان كوغوبرو مخانم يزحبر زلو تقرمكم رايو تزقرم كالا أبز خارايو إيرتراويانن أبتت أنكا قبل كالو حدو دينارا دي قلم ملا أبكرميت جيروم ناي كرمي رايو أبزخا بجل سرعات أهديت أورومما إيرتران مورار حقينو ما عليها زي بلو شوشو سراويت ناب جنبار بريا يختتالو يزبلان هذا بمنصورو شعبي حجي انتاي تقبر الله إزي تكايد الله مالت إزي تريو زلو رايو
راي وزيخا منغسي إرترا أب قداي ودب عسب مس منغسي إثيوبيا زرر بيقبرالو زبل حبريتا كاب حق زرحاق مسارت ألبونيو أبل إلاو قزات إرترا مريت بحري سماي مدردار قدم حجو خونه نزقصلو مليون عماوتي ون زكال ايكو قداي ايكونن يزبلنا زلو زي سويلكا اجندا نمفتار يمبر شعبيا شلا رخيباتو guys is loading ይሉ ኣብ ቀረባ እዋን ኣብ ዙርያ ኣዲስ ኣበባ መጥቃዕቲ ፋኖ ተጠናኺሩ ቁፅሪ ይብለናሎ ኣይ ሻዕብያ ዘይትገብሮ ይብላ ካልእ ኣብዚ ምስክርነት ኣይባላ ነቶም ደቂ ዓፋር ካብ ዓፋር ኢትዮጵያ ኮርዮም ናብ ሻዕብያ ዝኣተው ገበነኛታት ዝበሃሉ ብመንግስቲ ኢትዮጵያ ብመንግስቲ ክልል ዓፋር ብገበን ዝሕተቱ ኮሎኔል ኢብራሂም ዑስማን ዓሊዩ ላዕለዋይ ወተሃደራዊ ሓላፊ ኣጎጉሙ ዓፋር ሪቮሉሽናሪ ዲሞክራቲክ ዩኒቲ ፍሮንት ኣርዱፍ ነበር ናይ ሎማ ኣዛዚ ግንባር ሓድነት ህዝቢ ዓፋር ኢሉ ብስእሉ ምልክት እዩ ዘርጊሕዎ ነይሩ ስለዚ ነዚኦም እውን ከምቲ ዓንተ ዝገለጽክዎ ዝተፈላለዩ ድጋፍ ዝተፈላለዩ ሓገዝ እያ ትገብር ዘላ ሻዕብያ ሶ ሻዕብያ እንተ ተኻኢሉላ انت تحسب زلا بقى نابي احمد بكل شنخ كما يركا سلامت زرغلو كما يركا سراويتو تمقاقللو كما يركا انفوتو تطفال لي اتخي زلا شعبيا تخيلا بعفار تخيلا باوروميا تخيلا بفانو بمحارة قومون بتግራይ بعلاون بشنخ دوب برايان دوب تግራይ برايان بز ببعل بري مزم عفار كوينا ازتات بكل شنخات نا إثيوبيا كوينات نمخفات بقى صمدو غيرا مس كلهم اشبرت حيلتات مس كلهم سلام زيدليو سلامنا إثيوبيا زيدلي حيلتات مزيوم استفالالي وعلات فريمان استفالالي وعلات غيرا نمنغسي إثيوبيا دارغان بقى نمغمطال بحصيرو اب إثيوبيا هوكتن عغرغرن نمفصام بزي عرفتيات شباب زلا شعبيا مالت بزي عرفتي بزي مقراط حنت معلتون سلام ابيلاي فلطن ኢትዮጵያ ንምብታን ሻዕብያ ስለዚ ብፍላይ ከዓ ድሕርዛ ሬድዋን ሁሴን ከምኡን ጌታቸው ረዳ ድሕር እዚኦም ናብ ግንባር ቡሬ ጎቦታት ሙሳ ዓሊ ናብ ኩሉ ሸነኻት ናይ ዶብ ዓሰብ ዑደት ምግባረም ስዒቡ ሻዕብያ ዝተፈላለዩ ምንቅስቃሳትን ዝተፈላለዩ ሓገዝ ንኣሸበርቲ ሓይልታትን ኣብ ምግባርያ ትርከብ ዘላ ብዓቢኡን ምስቲ መግለፂ ናይ ሰራዊት ሓይሊ ሰላም ትግራይ ተታሓይዙ ምስቲ ካብ ሕጂ እንዳሓር ኣነ እኺለ ኣለኹ ኣብ ዘለናየን ኣብ ዝፀናሕናየን ቦታ እኹል ወተሃደራዊ ስልጠናን ሰራዊትና እኹል ወተሃደራውን ፖለቲካውን ስልጠናን ሰራዊትና ሕክምናዊ ኣገልግሎትን ሞያ ሕክምናን ንሰራዊትና ሂብና ካብ ሕጂ እንዳሓር እቲ ክንገብሮ ዝፀናሕና ምድሓን ሰራዊት ዝብልን ፖለቲካውን ወተሃደራውን ስልጠናታትን ኣጠናቂቕና ናብ ህዝብና ናብ ህዝቢ ትግራይ ናብ ማእኸል ትግራይ ንኣትወሉ ሰዓታት ተቃሪቡሎ ጉዕዞና ናብ ማእኸል ትግራይ ኢሉ ምውሳኑ ስዒቡ ሻዕብያ ትግራይ ከይትቅደም ትግራይ ከይትምንጠል ሻዕብያ ኣብ ትግራይ ድላይ ዝገብር ዘሎ ሕጂ ሻዕብያ ኣብ ትግራይ ብዙሕ ወተሃደራዊ ምንቅስቃሳት ዝገብር ዘሎ ሻዕብያ ኣብ ትግራይ ማዕለያ ዘይብሉ ንብረት ህዝብና ዘረፈ ወተሃደራዊ ሓገዛት እናገበረ ንህወሓት ትግራይ ብትግራያ ባዕሉ ዘመሓድራ ዘሎ ሻዕብያ ስለዚ እዝታት እዩ ዘሎ ሕጂ ሓፈሻዊ ምዕባለ ምንቅስቃሳት ናይ ሻዕብያ እውን ነዚ ዝመስል ማለት እዩ
ስለዚህ ናይሎም መደብና ነዚ ዝመስል ነይሩ ክቡራት ተኸታተልቲ ሊዶ ቲቪ ዓወት ንሰራዊት ሓይሊ ሰላም ትግራይ TPF ሓራ መሬት ትግራይ ዓወት ንግንባር ህዝባዊ ማዕበል ብርጌድ ንሓመዱ ሰላም ንህዝቢ ኤርትራ ንህዝቢ ትግራይ ንህዝቢ ኢትዮጵያ ክቡራት ተኸታተልቲ ሊዶ ቲቪ ክሳብ መወዳእታ መደበይ ምሳይ ስለ ዝፀናሕኩም ካብ ልቢ ኣመስጊነ ኣብ ናይ ድሓር መደብና ክሳብ ንራኸብ ሰላም ፅንሑ